सिर्फ एक बात मैं डॉक्टर साहब के हवाले से तरगीब के लिए शेयर करना चाहता हूँ। 3 बड़ी अजीम खूबियाँ मैंने उनके अंदर देखी। पहली एक अजीम खूबी अल्लाह के घर से मोहब्बत है और अपने घर को अल्लाह की इबादत के लिए वक्फ करना है। ये हमारे लिए एक मिसाल है। जहाँ जहाँ मस्जिद की कमी है आप अपने घर का कोई पोर्शन अल्लाह के लिए वक्फ करें, यही असल में आपके लिए जन्नत में घर होगा। दूसरी चीज रिश्तों को जोड़ना और सबको मिलाना। और तीसरी उनकी खूबी जो मैंने देखी, कभी जिंदगी में उन्होंने कभी किसी की गिबत नहीं की। अल्लाह ताला उनकी ये सारी नेकियां कबूल फरमाए। सफ़े दुरुस्त कीजिए, मैं जनाजा शुरू करूँ। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. كل نفس وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور وما الحياة الدنيا إلا متاع الغرور. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله أكبر. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزلا ووسع مدخلا واغسله بالماء
الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس ونقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم أبدله دارا خيرا من داري وأهلا خيرا من أهلي وزوجا خيرا من زوجي وأدخله جنة الفردوس وأعذه من عذاب القبر ومن عذاب النار وأعذه من عذاب القبر ومن عذاب النار اللهم إن عبدك هذا حبيب الرحمن عبدك وابن عبدك وابن أمتك كان يشهد أن لا إله إلا أنت وكان يشهد أن محمدا عبدك ورسولك تخلى من الدنيا وأهلها وأصبح فقيرا إلى رحمتك وأنت غني عن عذابي وأنت غني عن عذابي وأنت غني عن عذابي فاغفر له وارحمه إنك أنت الغفور الرحيم واغفر له وارحمه إنك أنت الغفور الرحيم اللهم إن كان محسنا فزد في حسناتي وإن كان مسيئا فتجاوز عن سيئاتي اللهم إنه في ذمتك وحبل جواري إنه في ذمتك وحبل جواري وأنت أهل الوفاء والحمد فاغفر له وارحمه إنك أنت الغفور الرحيم اللهم إنه قد وقف بيته ليكون مسجدا لك فاجعل بيته روضة من رياض الجنة واجعله صدقة له جارية إلى يوم الدين يا رب العالمين ويا أرحم الراحمين يا رب العالمين ويا أرحم الراحمين ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا ربنا وتقبل دعاء ربنا وتقبل دعاء ربنا وتقبل دعاء الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله